کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں چاچو نال کھڑوں۔ ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے ایݙوں خالد کاں کبوتر چئی کھڑے۔ ایݙوں چاچو اڄ ولاگ ہے۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ پہلی دفعہ ولاگ اچ اندے پئے یار، اینکوں منائے سے۔ پہلے تہاکوں پتہ رس ڳئے ہن، تہاکوں میں ہر ویڈیو اچ آہدا ہم تے اڄ منائے سے، ݙیکھو۔ دوستو، اے رسے ستے ڳئے سے دوستو، سارے سیزن تہاکوں پتہ تے ہاں دوستو، نہ رس ڳئے وے۔ دستی او درزی دا کم دا ہے، سیزن ہے، ماہ رمضان دا سیزن ہے۔ تو ہر دوست کوں پتہ ہوسی بھئی درزی دا سیزن ہے۔ جو خالد کاں کبوتر چھڑیندا پئے، آزاد کریندا پئے۔ دوستو، اے آزاد کیویں کروں؟ اے کتریا ہویا ہے۔ اچھا۔ ایݙے وے کتریا ہویا ہے۔ خالد گھن ویسے ہی 5 روپے والی کٹی۔ 5 روپے والی۔ ݙکھا ݙے دوستاں کوں کتنے دا ہے۔ اوئے، کجھ آوندا نہیں ہوندا۔ دوستو، اے تساں ݙسا ݙیو، اینکوں ریٹ ݙسا ݙیو بھئی اے 5 روپے دا یا مہنگا ہے۔ اے خالد کاں گھن ہے۔ تے آزاد کرݨا پئے، چھوڑو ہاں۔ آزاد کیا کتریا ہویا آزاد ہے، کوئی طرح۔ او آزاد تھی ڳئے، ہݨ تاں آپ ویسی پیا۔ تے دوستو، ولاگ دا کریندے پئے ہیں تے اینڈ۔ اگر ساݙا ایہو ولاگ اچھا لڳا ہووے، چھوٹا جیہا، ساݙے چینل کوں کر ݙیو سبسکرائب۔ ولا ملسوں۔ چاچا بھائی، السلام علیکم، اللہ حافظ۔ خالد پڈی۔